ته ميڊم کي ٽائيم ملي ويو گهر اچڻ جو. پهريان منجهند جو، پوء وري منجهند کان شام ۽ هاڻي هاڻي شام کان رات. اها آفيس ڪهڙي آهي جتي هن وقت تائين ڪم هلندو رهندو. لڪي لڪي ڇا پيا ڳالهايو؟ اها هڪ اهڙي ڳالهه آهي جيڪا نه سرعام نه ئي وري وڏي واڪي چئي سگهجي ٿي. اڇا ته پوء اها ڳالهه آهي. ڪڏهن ڪڏهن ته سوچان ٿو شايد غلطي ٿي وئي آهي توسان شادي ڪري. ته پوء غلطي سڌاري ڇو نه ٿو ڏين؟ ڇا مطلب؟ جيڪڏهن مون سان شادي ڪري پڇتائي رهيو آهين ته پوء مون کي ڇڏي ڏي. ڪافي ڏينهن کان هڪڙي ڳالهه ٿو ڪرڻ چاهيان اوهان کي. ڪهڙي ڳالهه؟ ڪٿي توهان مائنڊ ته ڪونه ڪندو؟ نه نه، مان ڀلا مائنڊ ڇو ڪندس؟ دراصل ڳالهه اها آهي ته مان توهان کي پسند ٿو ڪيان. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.